امك يا ضجه يا عراقي يا ابن القحبه، انيك طيز امك يا ابن الشرموطه، انا انيك عرضك وانيك شرفك وانيك طيز امك يا ابن القحبه، انيك امك يا ابن العاهره، انا انكحك وانكح امك يا ابن القحبه، يلعن بز طيز امك يا ابن القحبه، انيك امك يا ابن العاهره، يلعن بز طيز امك يا ابن الشرموطه، انيك طيز امك يا ابن القحبه، يلعن بز طيز امك يا ابن القحبه، انيك امك يا عراقي يا ابن الشرموطه، انيك طيز امك وطلع عرموطه يا ابن القحبه، انيك امك يا عراقي يا الاشراق والنفاق يا ابن القحبه، انيك امك يا ابن القحبه العيون ابوك سلفستر يا ابن القحبه، انيك طيز امك لعيون حمود الفلسطيني يا ابن القحبه، انيك امك يا ابن الشرموط عيون السوريين يا ابن القحبه، انيك طيز امك لعيون ابوك سلفستر اختك يا ابن القحبه، انيك امك المحطم يا ابن القحبه، انا ارد طيز امك يا عراقي يا ابن القحبه، انيك طيز امك لعيون اسكوبار وانيك طيز امك وطلع غبار يا ابن القحبه، انيك امك واحنا راح نيك امك على اليوتيوب يا ابن القحبه، انيك طيز امك ليش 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 يا ابن القحبه، عمك شتمني طيز امك اليوم كل يوم يا ابن القحبه، انيك امك يا عراقي يا ابن القحبه، يلعن بس طيز امك يا عراقي يا ابن القحبه، انيك طيز امك انت والناظر الوكيل واميكو يا ابن القحبه، انيك امك لعيون ابوك الكاز اللي دخل طيز امك عكاز يا ابن القحبه، الكاز امك يا ابن القحبه يا ابن الشرموطه، انيك امك لعيون ابوك هواوي اللي ناك طيز امك تحت الوادي يا ابن القحبه، انيك طيز امك لعيون عقربه وخلي طيز امك يتكهرب يا ابن القحبه، وانيك طيز امك لعيون الكاز اللي دخل طيز امك عكاز يا ابن القحبه، وانيك طيز امك لعيون صنعاني اللي عطى طيز امك الاول والثاني يا ابن القحبه، انيك طيز امك يا رجل يا شاهين العراقي، انيك طيز امك يا ابن العاهره شحات السماعات، انيك طيز امك يا ابن القحبه، انيك طيز امك بالكويت وتم طيز امك زيت يا ابن القحبه، وانيك طيز امك بالامارات وسوي طيز امك اكل حوارات يا ابن القحبه، وانيك طيز امك اليوم كل يوم، وانيك طيز امك لين عدل امام، وانيك طيز امك من ورا وقدام يا ابن القحبه، وانيك طيز امك انت وكابوس، وانيك طيز امك وقوس يا ابن القحبه، يلعن بس طيز امك يا ابن القحبه، ابوك ستوينيك امك يا عراقي يا ابن القحبه، يا شحات يا ابن المرشحات يا ابن القحبه، انيك امك يا ابن القحبه بكل دور يا ابن العاهرة، انيك طيز امك يا ابن القحبة، انا انيك طيز امك يا عراق يا شو طيز امك انيك اختك وسعودتي يا ابن القحبة، يلعن بس طيز امك يا عراقي يا ابن القحبة، انيك طيز امك لعيون الفلسطينيين وظلم طيز امك طين يا ابن القحبة، انيك طيز امك لعيون الكرسي اللي راح تقعد على طيز امك يا ابن القحبة، وانيك طيز امك يا ابن القحبة العيون بلا حدود، وانيك طيز امك ودخل العمود طيز اختك يا ابن القحبة، وانيك طيز امك مليون كبير هم اللي ناط امك يا عراقي يا ابن القحبة، انت تبيع امك يا ابن القحبة يا عراقي يا ابن الشرموطة بتمن بتمن يا ابن القحبة، تبيع امك بتمن يا ابن القحبة، اخواتك يكون محرم يا ابن القحبة، انيك امك يا شيعي يا ابن الشرموطة، انيك طيز امك يا ابن العائلة، انيك طيز امك يا ودة يا ابن القحبة، وسوي طيز امك عدة يا ابن القحبة، انيك طيز امك ذهبت للروم، انيك طيز امك كل يوم، انيك طيز امك العيون الشردان اللي زروا طيز امك زربان يا ابن القحبة، انيك طيز امك العيون صنعاني اللي نار طيز امك بالاول والثاني يا ابن القحبة، انيك طيز امك يا عراقي اذا سمعت الصوت، انيك طيز امك عمك شتم، انيك طيز امك يا ابن القحبة.